ولا قوة إلا بالله العلي العظيم. بسم الله الرحمن الرحيم. اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. بسم الله الرحمن الرحيم. يا صاحب الزمان أدركنا ولا تهلكنا بحق جدتك السيدة فاطمة. جیویں بی بی لائق صلوات ہے، سارے تکلیف کرو، صلوات پڑھو سیدہ۔ بسم الله الرحمن الرحيم. يا كاشف الكرب عن وجه الحسين اكشف كربي وكرب المؤمنين بحق أخيك الحسين. يا باب الحوائج يا حجاب أم المصائب أدركني في سبيل. اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ جݙاں قتل میرے توں فارغ ہووے، اے کائنات اچ پہلا مریجݨ والا ہے جیں قاتل دی منت کیتی نہیں بھئی نہ مار۔ اے نہیں آکھا نہ مار، چھوڑ ٻچہ نہ چھوڑ۔ انہاں نوں نہیں پتہ ہوندا۔ جنازہ ہووے تاں اے کھیݙدے، شادی ہووے۔ کدی انہاں نوں ویکھ کے تے شام غریباں دے ٻچیاں نوں یاد کرو۔ وارثاں والے انج ہوندے نے، کھیݙدے نے۔ شام غریباں دی رات جیڑھے بچ ڳئے ہن ٻچے، ہک ٻئے دو ݙیکھ کے آہدن، چپ کر کے ٻہہ ونڄو، ساݙے چھڑاوݨ والا کوئی نہیں۔ سیدہ دے جݙاں قتل میݙے توں فارغ تھی تے وت لاش میݙی کوں چاویں، میݙی نہیں نبھدی۔ چن اکبر توں میکوں پتر دے کول سماویں۔ تے جݙاں گھوڑے بھڄے نی لاشاں تے، ہائے میݙے اکبر کوں بچواویں۔ سیدہ دے جیویں دل آکھی، وت لاش میݙی تے گھوڑے ول ول آن بھڄاں۔ شمر آہدے میں ضرباں مارݨیاں شروع کیتیاں۔ مولا فرمیندے، مار، جیویں دل ای مار، میرے چھڑاوݨ والا کوئی نہیں۔ تے علی اکبر دے بعد میں زندہ رہ کے کی کراں؟ لیکن میݙے خیمہ دو کنڈ کر، اے خیمہ نا سامݨے، میݙے خیمہ والے پاسے کنڈ کر۔ اے آہدے اوندی وجہ، میݙا امام آہدے اگر خیمہ دے پاسے منہ کر کے ضرب چلیسیں، اے میݙی گردن سامݨے، سامݨے میݙی بھیݨ کھڑی، ضرب لڳسی، میݙی بھیݨ ݙیکھسی۔ خیمہ دو کنڈ کر، سامݨے تیݙا جسم آ ویسی، میݙی گردن چھپ ویسی، ضرباں لڳدیاں میݙی بھیݨ نہ ویکھے۔ جئیں بندے دی دید میݙے پاسے، پہلے سدھیاں ضرباں چلیندا پیا ہئی، ہݨ ہک ضرب مریندے دو مرتبہ خون آلودہ خنجر خیام دو وکھیندا ہے۔ وت ضرب مریندا ہے، وت خنجر خیام دو وکھیندا ہے۔ علی دی دھی دروازے تے جھݨ پئی ہے۔ بی بی آہدی ہے، ایندی منت نہ کر، جیویں کوہندئی گھسوائیں۔ ہائے ہویا وعدہ ٻاہر نہ آساں، اے ظلم کریندا راہسی ظالم، میں ضرباں ڳݨدی۔ اللہ تہاکوں مست رکھے، اللہ تہاکوں محفوظ رکھے، اور کسے دا محتاج نہ کرے۔ میں کوئی فضائل زیادہ نہیں پڑھدا، صرف چار پنج لفظ انگلیاں تے ڳݨ کے تہاݙے حوالے کر ݙیواں۔ سامݨے مومنین، عزادار، پردہ دار، جیڑھا کہیں دی سمجھ وچ نہ آوے، انہوں حسین۔ اے میرا اتنا رکݨ دا مطلب اے نہیں کہ میں کوئی 2 گھنٹے پڑھنا ہے، ٹائم میں اتنا ہی پڑھنا جتنا ہے۔ تساں کوشش کرنی ہے، میں اس بندے تے مطمئن ہاں جیندی اکھ میری اکھ وچ ہووے۔ بس صرف ویکھݨ والی تکلیف ہے، اس توں اڳے سݨݨ دا تہاݙا اپݨا انداز وی ہے۔ جیڑھا کہیں دی سمجھ وچ نہ آوے، او سستی نوں حسین آوے۔ بولو۔ ایویں کائنات تے جیندا ہر غیرت مند مقروض ہووے، اوکوں حسین آوے۔ کیا بات ہے تہاݙی بھئی، تساں اتنا سوہݨا سݨ گھدا جی۔ بالکل ایویں دو چار لفظ ڳݨ کے ہو گیا۔ کائنات وچ غیرت مند ہی اوہو ہے جیڑھا حسین کوں منے۔ کیونکہ کائنات وچ واحد حسین ہے جئیں دھی بھیݨ مقدس رشتاں دی پہچان کروائی ہے۔ توجہ ہے یا نہیں؟ او جی، اے جگہ دے جو رستہ ݙتا جو کرو۔ قبلہ سید انقلاب حسین شاہ صاحب، پورے ملک دا بہت بڑا نوحہ خواں ماتمی سید، منظوری والا سید، مولا زندگی دراز فرماوے۔ بس آ گئے۔ آ جاؤ، آ جاؤ بابا، ٹائم وقت ضائع نہ کرو، آ جاؤ، بیٹھ جاؤ، بسم اللہ۔ توجہ ہے بابا؟ جئیں بندے دی نگاہ میرے پاسے، توجہ نہ ہٹے بھائی۔ اللہ دی کائنات وچ جیڑھا ہر غیرت مند، نہیں، تھوڑی توجہ ہٹ ڳئی۔ ہر غیرت مند جیندا مقروض ہووے، اس ہستی نوں، تسی نہیں ٻولے، اس ہستی نوں، حسین نوں جیڑھا مندے، او یقیناً غیرت مند۔ ساݙے تے فتویٰ ہوندا جی، اے جی عورتاں نوں نال لا کے جی کٹھے جلوس وچ جی، مجلساں دے وچ عورتاں مرد کٹھے پھر رہے ہن، انہاں وچ غیرت کوئی نہیں جی، انہاں نوں شعور کوئی نہیں جی، عورتاں مرد کٹھے جا رہے ہن۔ جس بندے دی نگاہ میرے پاسے، میں جملہ پیا آہداں، میں آکھیا اگر حسین کوں منݨ والا غیرت مند نہیں تاں پھر کائنات وچ غیرت مند کوئی ہے ہی نہیں۔ تے اگر عورتاں مرداں دا کٹھے چلݨا بے غیرتی ہے تاں پھر کعبے چ کیوں ہے؟ کدی نہ سوچیں۔ کائنات وچ او غیرت مند ہے جیڑھے شبیر علیہ السلام کوں منیندے۔ تے جیڑھے شبیر علیہ السلام کوں منیندے، شبیر علیہ السلام نے درس وی ایہو ݙتا ہے۔ ٻولو۔ یزید اللہ دے دین کوں مٹاوݨا چاہندا، رسول دی شریعت مکاوݨا چاہندا۔ شبیر علیہ السلام آکھے، تیری جرات ہی نہیں۔ نصیر الدین قبلہ گولڑے والے، انہاں دا جملہ میں جناب دے گوش گزار کوں، اہل سنت جماعت دے بھائی، او پئے فرمیندے ہن کہ لوگ آہدن امام حسین نے کربلا وچ کمال کر ݙتا۔ او آکھے، کیڑھا کمال کیتا؟ کربلا وچ کوئی امام حسین نے کیڑھا کمال ہے؟ تسی ڄاݨدے نہیں جو حسین آہدے کیا کوئی۔ کربلا ککھ وی نہیں، شبیر پیر دی ٹھوکر مارے تے لکھاں کربلا نکلے۔ حسین، ہر قوم پکارے گی ہمارے ہیں حسین۔ تے سݨدے پئے ہو یا نہیں؟ جیندا ہر غیرت، تسی میرے پاسے نہیں ویکھ رہے بھائی، جیندا ہر غیرت مند، تہاݙے نال میں، جیندا ہر غیرت مند مقروض ہووے، اس بندے نوں میرے مخاطب کر، تھوڑے انج ہووو، میرے پاسے، میں اس پاسے پڑھ رہا۔ جس بندے دی نگاہ میرے پاسے، توجہ ہے؟ جیندا ہر غیرت مند مقروض ہووے، اس ہستی نوں حسین آہدے، ٻولو۔ ایویں جیندا ہر نبی مقروض ہووے۔ جیندا ہر نبی مقروض ہووے، ٻولو، اس ہستی نوں حسین آہدے۔ جے بندے دی نگاہ میرے پاسے، ہݨ میں آکھاں جی صرف حسین، صرف حسین، وچ بندے ٻولݨ والے ٻول پوندن خواہ مخواہ جی، کیا حضور توں وݙے، علی علیہ السلام توں وݙے؟ خدا دا بندہ، میں کدوں آکھیا وݙے؟ میرے اڳوں تاں تہانوں ٻولݨ دی عادت ہے، ٻول پوندن بندے جی، کسے دے اڳے ٻولاں تے کسے دے اڳے ٻولاں۔ تے پھر علامہ اقبال دے اڳے کیوں نہیں ٻولدا؟ اس نے آکھیا اسلام کے دامن میں بس دو ہی تو چیزیں ہیں۔ ایک ضرب ید اللہ، ایک سجدہ شبیر۔ اوئے بابا، علامہ اقبال دا مطلب اے نہیں کہ حضور مولا امام حسین تے علی علیہ السلام بس ختم۔ نہیں، نہیں۔ انہاں دا مطلب اے ہے کہ علامہ اقبال دا مطلب ہے کہ جیڑھا بندہ حسین دا سجدہ تے علی دی ضرب کوں سمجھ ڳئے، او 1,24,000 پیغمبر دے مقصد نوں سمجھ ڳئے۔ کوئی سݨدے پئے ہو کہ نہیں؟ جی بسم اللہ۔ جیندا ہر نبی مقروض ہووے، اس ہستی نوں حسین آہدے۔ اڳلا جملہ آکھاں، مینوں مولا دے پاک منبر دی قسم ہے، جیندا خود خدا مقروض ہووے، اس ہستی نوں حسین علیہ السلام۔ ہݨ اتھے پھر ڳل ہو ڳئی، خدا کیویں مقروض ہے؟ توجہ ہے؟ اعتراض، مجلس دے وچ جتھے بھی کوئی محفل ہوندی ہے تے بندے ہوندے ہن، اتھے تین قسم دے لوگ موجود ہوندے ہن۔ اتھے اعتراض کرݨ والے، میرے مولا دا فرمان ہے کہ مجلس دے وچ تماش بین ہوندے ہن، مجلس دے وچ نکتہ چین ہوندے ہن، مجلس دے وچ مجلس سݨن والے ہوندے ہن۔ شالا اسے صف وچ ہووو جیڑھے ذکر سݨن والے۔ نکتہ چین جیڑھا ہوندے، بھاویں جبرائیل پڑھے، اس نکتہ چینی کرنی ہے۔ اے اوندی ڈیوٹی ہے، ناراض نہ ہویا کرو۔ اے اوندی ڈیوٹی ہے۔ تماش بین اپݨی ڈیوٹی کرنی ہے۔ ٻولو، تین قسم دے لوگ، نکتہ چینی ہونی ہے نا۔ امام، اللہ کیویں مقروض؟ او خالق ہے، مخلوق ہے، تے میں کݙاں مکراں؟ اے وی ساݙے تے الزام ہے جو اے علی نوں ودھیندن تے اللہ نوں گھٹیندن۔ میرے پاسے ویکھݨے بھائی، اے علی نوں ودھیندن شیعہ تے اللہ نوں گھٹیندن۔ خدا دا بندہ، اسی شیعہ کوئی احسان فراموش نہیں ہاں۔ اساں اس اللہ نوں کیوں گھٹاؤں جس اللہ نے سانوں علی ݙتا ہے؟ مالک خیر کرے، مالک خیر کرے۔ حاضر ٻیٹھے ہو کہ نہیں؟ جیندی توحید مقروض ہووے، توجہ بھائی، جیندی توحید مقروض ہووے، جیندا اللہ مقروض ہووے، اس ہستی نوں حسین علیہ السلام۔ اللہ کیویں مقروض ہے؟ توجہ ہے؟ باقی فرمان لوگ من لیندے، جݙاں چولاں دی ڳل آوے اتھائیں اڑ ویندے۔ اتھے ہک فرمان سݨا ݙیواں؟ اگر تیری دشمنی ہووے تو پریشان نہ ہویا کر۔ میرا مولا فرمیندے، جیندے دشمن کوئی نہیں، اپݨے آپ نوں بندہ ہی نہ سمجھے۔ دشمن اوندے ہوندن جیندی عزت ہوندی ہے۔ جݙاں تیری مخالفت ہے، سمجھیا کر میری بھی عزت مقام ہے۔ اے 14 دی مخالفت اس واسطے ہو رہی ہے جو انہاں جتنی عزت کسے دی بھی نہیں۔ کوئی سݨدے پئے ہو یا نہیں؟ توجہ ہے نا؟ جس بندے دی میرے پاس انتظار مکا ݙیو کہ توحید مقروض ہووے، جیندا اللہ مقروض ہووے۔ ہک قول ہے کہ محشر دے میدان وچ اللہ تعالیٰ دا اعلان ہوسی، اللہ تعالیٰ طرفوں منادی کرسی کہ جس نے، توجہ بھائی جان، توجہ، اے محشر وچ اعلان ہوسی کہ اللہ دی طرفوں، جس نے میری فیملی نوں کھانا کھوایا ہے، قیمت منگو۔ ہݨ آ کے فتویٰ ݙے نا، مشرک آ۔ اللہ تعالیٰ آکھ رہیا ہے کہ جس نے میری فیملی نوں، محشر وچ آکھسن، کھانا کھوایا، قیمت منگو۔ اللہ سئیں، اسی تاں سݨیا توں لم یلد ولم یولد۔ فیملی تے ٻال ٻچے تے بیوی تے اے کتھوں نکل آئی؟ مالک فرمیندن، میں ہݨ وی لم یلد ولم یولد، میں بے مثال ہاں۔ تے مولا، اللہ سئیں، فیملی کتھوں؟ مالک فرمیندے، اس دنیا تے جس غربا the help کیتی ہے، او میری فیملی ہے۔ غربا دے گھر نوں اللہ the family سمجھیندے، 14 نوں جدا کریندے۔ توحید مقروض ہووے، ڳل ختم، تسی تھک ڳئے تے مکا ݙیندے۔ توحید جیندی مقروض ہووے، اللہ تے تہاݙی مقروض ہے۔ توجہ، میں پہلا لفظ ہی آکھے کہ صرف ویکھو، اڳلی ڳل تہاݙی مرضی ہے۔ جیندی توحید مقروض ہووے، میں کہ اللہ تہاݙی مقروض ہے، اللہ تہاݙا مقروض ہے، ساریاں دا اللہ مقروض ہے۔ اے کھیوی والاں دا اللہ مقروض ہے۔ ہݨ اے جملے تسی ناراض ہو ڳئے، میرے تے نہیں، اے مولوی دے۔ اے کتھے مسجد تے چندہ کوئی نہیں۔ مینوں اس ڳل دا وݙا ارمان لڳدا ہے۔ مینوں اس ڳل دا وݙا ارمان لڳدا ہے کہ 25، 30 کمریاں دی کوٹھی بندہ کلھے بݨا لیندے تے مسجد واسطے پورا علاقہ پندے۔ توجہ ہے یا نہیں؟ جس بندے دی مسجد ہے تے چندہ ہے، مائیک مولوی دے ہتھ وچ ہے۔ اے تسی جملے جئیں نہیں سݨے، او بندہ ٻولے میرے سامݨے۔ اگر سݨے تاں پھر تائید کرنی ہے کہ او اعلان کر رہیا ہے، اللہ دا گھر بݨ رہیا ہے، مدد کرو۔ تے اگر 1 روپیہ ݙیسو نا، 10 دنیا تے 70، اے سݨے تسی، 10 دنیا تے تے 70 آخرت وچ۔ اگر تساں 1 روپیہ ݙتا ہے تے اللہ تہاݙا 70 دا مقروض ہے نا، تے اس ݙیوݨے نا، تے کݙاں ݙیوݨے؟ محشر کوں ݙیوݨے نا۔ محشر تک تاں اللہ تہاݙا مقروض ہے نا۔ توں 1 روپیہ ݙے کے اللہ کوں مقروض کر لیندا ہے، جئیں گھر ݙتا ہے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ مقروض نہیں، جیندی توحید مقروض ہووے، اس نوں حسین آکھدے۔ جیڑھا جنگل خرید کر کے محلہ بݨاوے، اوکوں حسین آکھدے۔ غور نہیں فرمایا میری ڳل۔ جنگل خرید کر کے جیڑھا محلہ بݨاوے، اس ہستی نوں حسین آکھدے۔ ٻولو۔ اس ہستی نوں حسین آکھدے۔ ہک جملہ ہور آکھ چھوڑاں۔ جیندی دادی دے پیراں دی دھڑکن سݨ کے کعبے دی دیوار پھٹ جائے، اوکوں حسین آکھدے۔ جی بسم اللہ جی، انتظار مکیندا پیا جی۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، ماتمی عزادار ہو تے سارے سݨݨ آئے ہو۔ جملہ آکھاں، چھوڑ ݙیواں سارے لفظ۔ جیکوں ہر نبی آکھے بس، اس نوں خدا آہدن۔ جینوں ہر نبی آکھے بس، اس نوں خدا آکھے۔ جیکوں خدا آکھے بس۔ شبیر بس کر۔ اس نوں حسین آہدن۔ جیندے جگر وچوں ہائے نکلی، ݙوجھا جملہ سݨو، جیندی دھی نوں شمر مارے تے چھڑاوݨ والا کوئی نہ ہووے، اس ہستی نوں ٻولو، حسین آہدن۔ بس مک ڳیا محرم۔ اڄ 9 ہے، 10ویں دی رات آوݨ والی۔ 10 دی رات تسی سارے جاڳدے ہو۔ اے رونے او بندے نے، ہائے او کردے پئے جنہاں دی پوری توجہ۔ جن دی توجہ نہیں، او سݨی نہیں میری ڳل۔ اے ہݨ میں جتھے جتھے اشعرے پڑھدا، میں انہاں نوں بڑی سختی نال آہدا کہ ہݨ دعا نہیں منگنی۔ اڄ رات دعا نہیں منگنی، کل دن دعا۔ بس صرف رووݨا ہے۔ تہاݙے دل دیاں میرے 14 ڄاݨن۔ تیریاں دعاواں پوریاں نہ ہوون تے میں حسین دا ذاکر ہی نہیں۔ بس صرف پرسے ݙیوݨے۔ تیری نیت کوں ڄاݨدے، تیرے حالات کوں ڄاݨدے۔ یقیناً تیریاں پوریاں ہوسن۔ ہک عمل ݙسیندا پیاں۔ عزادار، پردہ دار ماواں بھیݨاں، کوئی اوکھی توں اوکھی دعا، کوئی اوکھا توں اوکھا کم ہے جیڑھا نہیں ہوندا، اس دا عمل ݙس رہیا۔ اڄ رات تے جاڳݨے ہی جاڳݨے۔ اگر کوئی ایسی بات ہے جیڑھی ناممکن ہے، تو او 11 دی رات جاڳ کے ویکھ۔ اے جیڑھی رات حسین جاڳیا، تسی سارے جاڳدے۔ جیڑھی رات بیبیاں جاڳیاں، اس رات جاڳ، 11 دی رات، تے پھر منگ۔ تینوں نہ ملے، میں حسین دا ذاکر نہیں۔ جی بسم اللہ۔ سارا دن لاشاں چیندا رہے حسین۔ چلو ہک جملہ ہور آکھ ݙینداں، اللہ درجات بلند کرے سئیں منظور شیخوپورے والے۔ میں نیاز بھائی پڑھدا پیا ہمی تے انہاں کول میں ہک لفظ سݨا ہئی، 10ویں دی رات ہئی، 10ویں دی رات ݙوہیں بھیݨ بھرا ایویں ٻیٹھے برابر۔ تے بی بی آہدی رات مک ڳئی تے حسین علیہ السلام، تسی میرے واسطے دعا کرو، میں تہاݙے واسطے کراں۔ بی بی آہدی منگو دعا۔ بی بی آہدی پہلے کون منگے؟ شبیر علیہ السلام آہدن میں منگداں۔ بی بی آہدی منگ، میں آمین آکھاں۔ حسین علیہ السلام آہدن اللہ میری پوری اترے۔ بی بی آہدی آمین۔ اللہ میری بھیݨ دی پوری اترے۔ آمین۔ اللہ میری بھیݨ چھتری بازاراں چمے۔ اللہ خیر نال اپݨی منزل تے جاوے۔ آمین۔ اللہ میں دین دی کشتی اوکھیاں کنارے لئی اے، دین بچ جائے۔ آمین۔ ہݨ جگر چوں ہائے نکلسی آ۔ شبیر دی دعا مکی تے بی بی آہدی میں منگاں؟ امام آہدن منگ۔ بی بی دعا دے ہتھ بلند کر کے آہدی، اللہ اکبر مرے حسین بچے، اللہ میرا قاسم لے لے حسین بچے، میرے عون و محمد لے لے میرا شبیر بچے۔ جے بندے ہائے نہیں کیتی، بھرا دے پاسے ویکھ کے آہدی، آمین کیوں نہیں آہدا؟ میرا امام آہدے تیری دعا بڑی اوکھی ہے۔ میں صدقے، ماتمی عزادارو، سارا ݙینہہ لاشاں چیندا رہے، کلھا رہ ڳیا علی اکبر دا بابا۔ ماتمی عزادارو، کریم کربلا گھوڑے تے چڑھے، چھوڑ ݙتم سارے لفظ، اوکھا چڑھے گھوڑے تے، انج واڳاں چئین، گھوڑا نہیں ٹردا۔ مظلوم فرمیندے تھکیں؟ گھوڑا آہدے نہیں۔ فرمیندے ٹردا کیوں نہیں؟ گھوڑا آہدے میرے پیراں دو ویکھو۔ امام حسین ݙٹھے تاں 4 سالاں دی سیدزادی گھوڑے تے بھائی جان سم پکڑی پئی ہے تے رو کے آہدی بابے دا گھوڑا جیڑھا میدان ویندے واپس نہیں آندا۔ بس اے ڳل سݨی جیڑھے دھیاں آلے ٻیٹھے ہو، شبیر جلدی لتھے، دھی کوں چا کے ہاں نال لایا، دھی نال پیار کیتا۔ میری سیݨ آہدی بابا کتھاں ویندے؟ میرے امام آہدے پاݨی گھنݨ۔ پیو دو ݙیکھ کے آہدی بابا انہاں تاں اصغر کوں نہیں ݙتا۔ بابا میری پیاس مک ڳئی ہے۔ بابا توں ویندیں؟ میرا مولا فرمیندے ہاں۔ اے ایویں امام حسین علیہ السلام دھی کوں ہاں نال لے، ساری رات جاڳی ہے تے پیو دے سینے تے سمݨ دی عادی ہے۔ اے انج ہاں نال لایا نا تے بی بی نوں نندر آ ڳئی۔ اے اتھائیں اکھاں بند ہو ڳئیاں۔ اے ٻانہاں پیو دے ڳل اچ پاتیاں۔ اے انج دوہیں ٻانہاں ڳل اچ پا کے اے سر اتھے مونڈھے تے رکھ کے بی بی نوں اتھے نندر آ ڳئی۔ کریم کربلا جیڑھی دعا منگی ہے، او کسے ہی نہیں منگی۔ اتھائیں دعا دے ہتھ بلند کر کے آہدن، اللہ میری دھی کوں نندر آ ونڄے، اللہ مینوں ٹردا نہ ویکھے۔ بس اے دعا قبول ہوئی۔ آکھ اکھیں والے جملہ، میکوں مولا دی قسم ہے، جیڑھیاں ٻانہاں جدا نہیں کرݨا چاہندے، او آپے ہووݨ لڳ ڳئیاں۔ صدقے بھئی، ایویں محرم دا ذریعہ ایویں ہوندا ہے۔ عام مجلس وچ جیویں رہو تہاݙی مرضی، محرم دے وچ کہرام ہووݨا چاہیدا ہے۔ ماتم کر کے ڳلیاں بازاراں چ روو، ہر جگہ تے روو، بلکہ میں آہدا رہنداں گݙی چ روو، بازار چ روو، گھر چ روو، کھاݨا کھا رہے ہو تو تاں روو، لوکاں نوں ݙسو جو ساݙا نقصان کتنا ہویا۔ جی بسم اللہ، اے انج چا کے آہدن، عالیہ بھیݨ، میری زندگی دا ناں ہے معصومہ، اے میری امانت ہے، ایکوں اپݨے کول سما چھوڑو، ایکوں جڳاوݨا نہیں، اے ستی رہوے۔ تے جدوں اٹھے نا، تے جیڑھے پاسے جاوے، پھر اس نوں روکݨا نہیں۔ اے میری غربت دا حصہ ہے۔ شبیر گھوڑے تے چڑھن، بھیݨ بھرا دو ویکھ کے آہدی تساں ویندے پئے ہو؟ امام آہدے میں جا رہیا۔ بھیݨ بھرا دو ویکھ کے آہدی میں منگاں؟ امام آہدے میں تاں مدینے چوں تیرے منہ دو ویکھ رہیا کہ توں میرے کول منگیں ہا تے میں تینوں ݙیواں ہا۔ بی بی آہدی بس ایہو کجھ، ݙو ڳلاں منویندی ہاں۔ او میں صدقے تھی پواں۔ میری پردہ دار ماواں تے بھیݨاں، بھیݨاں بھراواں کول کے منگدی۔ بی بی آہدی پہلی پہلی ڳل ایہا منویندی ہاں، رو کے نہ ٹر۔ بی بی آہدی تیری اکھیں دے وچ آنسو مینوں قبر وچ نہ بھلسن۔ میرے سامݨے رو کے نہ ٹر۔ دوسری ڳل منویندی ہاں، چپ کر کے نہ لاہویں۔ بھیݨ کیا کراں؟ بی بی آہدی حملے ݙکھاویں ضرور، متاں آکھن مک ڳئی ہے۔ بھیݨ دو ݙیکھ کے آہدے، اگر او آہدن مک ڳئی ہے، غلط تاں نہیں آہدے۔ علی اکبر دے بعد میں مک ڳئی، عباس دے بعد میری کمر ٹٹ ڳئی۔ بی بی آہدی بہرحال علی دا پتر ہے، حملے ݙکھاویں۔ بھیݨ دو ݙیکھ کے آہدے، چلو حکم ݙتے، میں تیری مندا، میں واڳاں چائیاں نے۔ شبیر علیہ السلام پہلا حملہ کیتا ہے، کوفے تک فوج نسیاں۔ ݙوجھا حملہ کیتا ہے۔ ݙوجھے حملے تے۔ عرب دے وچ ریکارڈ ہئی مولا علی علیہ السلام دی جنگ دا۔ ہر بندہ مندا ہئی بھائی جان کہ علی علیہ السلام جیڑھی تلوار چلائی ہے نا، او کوئی نہیں چلا سڳدا۔ میرے مولا نے دوسرے حملے دے وچ بابے دی جنگ the record توڑیا ہے۔ میرے کول پچھو تاں سہی کیویں؟ اے پہلا حملہ وی وݙا ہئی، اے دوسرا اس توں ودھ کے کیوں ہئی؟ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے کہ امام حسین علیہ السلام ایویں گھوڑا دوڑائی آندے ہن دوسرے حملے تے۔ تے حملہ تیز تاں ہوندے جو کسے دا نقصان ہووے۔ ݙو بندے لڑ رہے ہوون نا، ہک پاسوں کسے دا نقصان چوکھا ہووے، انہاں دی او جذبات ودھ ویندے نے۔ پہلا حملہ وݙا ہئی، ݙوجھا حملہ جیڑھا حسین اوں توں وی غضب دا کیتا ہے تے بابے دی جنگ the record توڑیا۔ اس ویلے امام حسین دا چہرہ سرخ ہویا ہے تے اس ویلے بابے علی دے جلال وچ ایویں تلوار تے ہتھ رکھیس تے جݙاں عباس دی لاش دے نالوں گھوڑا گزریا نا، ایویں تلوار کڈھ کے آہدے، تسی میرے ماݨ نوں ماریا ہے، تساں میرے غازی نوں ماریا ہے۔ میں تھانوں ݙساواں میں کون ہاں؟ جی، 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 بسم اللہ، میں لکھ واری، لکھ واری بابا۔ سید بالکل حق بݨدا ہے، ماتم دے دن ہے نا۔ اے انج کرݨ نال جو تیرا نام ماتمی چ لکھیج ونڄے، تینوں کیڑھا گھاٹا ہے؟ کوشش کیتی کر۔ جی بابا، میں نوکر۔ ماتمی عزادارو، بابے دی جنگ the record کئیں توڑیا؟ امام حسین۔ امام حسین دی جنگ the record بھائی جان توڑݨے میݙے 12ویں۔ میرے مولا حسین وی جملہ آکھیا۔ اے انج تلوار تے ہتھ رکھ کے کڈھے تے کیا آکھیا؟ میرے غازی نوں ماریا۔ اے انج کر کے آکھیا، میرے غازی نوں ماریا۔ جݙاں 12واں آسی نا، او وی ہک جملہ فرمیسن۔ ایویں تلوار کڈھ کے آکھسن، تساں میریاں دادیاں نوں ماریا ہے۔ تساں بے وارث سمجھ کے ماریا ہے۔ میں تھانوں ݙساواں جو میں کون ہاں۔ جی بسم اللہ، میں نوکر۔ بس امام آکھے، تساں میرے ماݨ نوں ماریا ہے۔ گھوڑا تاں گزر ڳیا، عباس دی لاش بغیر سر دے اٹھی۔ چلو میں ایویں جملہ پڑھدا رہناں، اڄ انج نہیں پڑھدا۔ میکوں مولا دی قسم ہے بھائی جان، اے جݙاں مظلوم جنگ لڑدے پئے ہن نا، تاں بی بی قنات دے سوراخ وچ ݙیہدی پئی جان۔ تے وݙے حملے کیتے نے امام حسین۔ تے جناب فضہ قریب آ کے آہدی، بی بی مطمئن ہے؟ حسین وݙے حملے کر رہے ہیں۔ چن ویکھیں، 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 میرے پاس ویکھیں بھائی۔ اے وݙے حملے کر رہے ہیں۔ جی، اے شبیر دی جنگ تے مطمئن ہے؟ بی بی رنی۔ سیݨ فضہ آہدی، بی بی، ایݙی وݙی جنگ تے مطمئن ہے؟ بی بی آہدی، نہیں۔ بی بی، اتنا حملہ تے؟ بی بی آہدی، میں روندی واسطے آئی، جیڑھے حملے آپ کر رہے ہیں نا، میرے غازی نوں اجازت ہے۔ میں ویکھاں کون ہے جیڑھا شبیر نوں تیر مریندے۔ جی بسم اللہ، میں نوکر۔ ماتمی عزادار، سیداں دے رووݨ والیو۔ بس بے مثال جنگ کیتی امام حسین۔ لڑدے ودے ہن، لڑدے ودے ہن۔ اے تاں تہاݙے ٹائم نوں ویکھ کے اساں مضمون کوں کٹ چھوڑیندے۔ اے ہݨ میں مضمون دا چوتھا حصہ پڑھنا۔ اگر اسے جنگ دے، اسے میدان دے وچ وی امام حسین دی شہادت تفصیل نال پڑھی ونڄے تاں کتنا ٹائم لڳ ویسی۔ جئیں بندے دی نگاہ میرے پاسے، امام حسین دی مدد واسطے ہر شے ہے۔ میرے امام ہر دی مدد۔ اے لڑدے ودے ہن نہیں نے، تے لڑدی جھا تے نا ہک ہولی جئی آواز ہے۔ لے آ۔ صدقے، تہاݙی زندگی ہووے بھائی، جݙاں میں آکھیا نا، لے آ، واڳاں چھوڑ کے تے ہولے ہولے آکھیا، اماں، اماں آ ڳئے ہو؟ بی بی آہدی، رات دی آئی، تیرے لاہوݨ والی جا تے میں کنکر چݨدی رہی ہاں۔ اللہ آ، اے جیڑھے نبی آئے کھڑے نا، اے تیری جنگ نہیں ویکھݨ آئے۔ اے ویکھݨ آئے تیری نماز۔ لے آ میرا نمازی بچڑا۔ ایہو جے پڑھ کے وکھا، نہ کسے پڑھی ہووے، نہ تیرے بعد وت کوئی پڑھ سکے۔ بس ماں دی سݨ کے زین توں زمین تے آئے حسین۔ کتنا ٹائم لڳے؟ 53 منٹ۔ کتنا؟ 53 منٹ۔ ہݨ میرے کول پچھو، 53 منٹ، اے زین تے اے زمین۔ 53 منٹ کتھے لڳے؟ چن میرے پاسے ویکھیں، 53 منٹ کتھے لڳے؟ ݙساواں؟ مصلے تے لفظ یاد ہے تے تیری ہنج دا میں ضامن ہاں۔ اے 53 منٹ اتھے لڳے ہے۔ اے ہن تیر۔ اے ہے شبیر۔ اے اتھے لڳے 53 منٹ۔ لہندے، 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 لہندے۔ جیکوں ہے نہیں آندی نہ کرے بھائی۔ اے جݙاں تیر جسم دے پار ہوئن تے اوں ویلے زمین تے آئے کریم۔ جی بسم اللہ۔ امام حسین زمین تے، مرتجز واپس ولے۔ امام ہݨ ذوالجناح تشریف برآمد ہووݨی ہے۔ سارے سلام کریسو، ایندا سلام کیتا کرو۔ سلام اس واسطے کردے ہیں کہ حسین علیہ السلام نال وفا بڑی کیتی۔ ایویں اے اتھوں واپس ونڄ کے، ڈاکٹر ضمیر اختر صاحب، علامہ صاحب، انہاں اپݨی کتاب وچ لکھے کہ مرتجز ݙٹھے بھئی سوار لہہ ڳئے تے میں دوڑ تیز ریہاں تے ہݨ میں روکاں کیویں؟ اچانک اپݨی گوݙیاں سٹیاں، اپݨے آپ کوں گرا ݙتا، اٹھے، وت ڈھٹھے، تریجھی دفعہ سنبھل کے وت واپس مڑے، 40 بندے کوں سنباں نال ماریا۔ اے جیڑھے روکدے ہن اس نوں بھئی شبیر تک نہ جاوے، اے سامݨے آندے نا، 40 بندے نوں سنباں نال مار کے نا، ایویں دو چار مریندا ہئی، وت اپݨی زبان وچ سݙ مار کے آہدے، اکبر دا بابا کتھاں ہے؟ مینوں نہیں آوݨ ݙیندے، میں ڳلیندا وداں۔ امام فرمیندے سدھا لڳا، شبیر علیہ السلام دے قریب آ ڳئے۔ مولا مینوں پتہ لڳا لہہ ڳئے ہو۔ میرا مولا فرمایا میری مک ڳئی۔ مولا میں گوݙی لاواں؟ فرمایا نہیں، بس توں چلا ونڄ۔ مولا میں تہانوں چھوڑ کے؟ میرا مولا فرمایا ہاں۔ مولا تسی کیا کرنا ہے؟ سئیں فرمایا میں نماز پڑھنی۔ مولا تسی نماز پڑھو، جیویں حاجی کعبے دا طواف کردا ہے۔ صدقے، صدقے، میں تہانوں اپݨی عقیدت دا کعبہ بݨا کے میں تہاݙا طواف کردا۔ بسم اللہ، جوانی نصیب ہووے۔ میرے امام آہدے نہیں، توں چھوڑ، توں چلا ونڄ۔ جیں بندے دی نگاہ میرے پاس۔ کجھ بندے آہدے جو امام حسین علیہ السلام نماز دی وجہ توں سر کٹوائے۔ اگر امام حسین صرف نماز بچائی ہے تو باقی دین کیا بچائے؟ ہک علامہ صاحب پڑھدے پئے ہن کہ اے نماز نہیں، نماز دا وقت شہادت دا اچانک کٹھا ہو ڳیا۔ اچانک وقت رل ڳیا شہادت۔ امام زخمی حالت وچ ویکھے تے نماز، مولا فرمایا توں آ ڳئی؟ نماز دے پاسے ویکھ کے تے توں آ ڳئی؟ نماز آہدی ہا۔ او جیڑھی مسجد وچ کٹھے ہوئے ہن، اے وسدے ویلے آئی ہئی نا، صدقے بھئی۔ اے فرمایا توں آ ڳئی، تیرا وقت ہو ڳئی ہے؟ نماز آہدی ہاں۔ میرا مولا نماز دے پاسے ویکھ کے آہدن، چلو تینوں پڑھ کے میں لوگاں نوں ݙسداں کہ تینوں کیویں پڑھنا چاہیدا۔ سوہݨی ہے کیتی، اڳلا جملہ سمجھے۔ نماز دے پاسے ویکھ کے آہدن، تینوں ہر کوئی پڑھسی، جدوں کوئی علی اکبر کوہا کے پڑھے مینوں ݙسیں۔ جدوں کوئی عباس دے بازو چا کے پڑھے وت مینوں ݙسیں۔ جی بسم اللہ، بس غریب مرتجز کوں آہدا توں چلا ونڄ۔ مرتجز آہدا مر ویساں، تہانوں کلھا نہ چھڑیساں، میں تیر اتھائیں جھلیساں۔ ویݨ شروع کر ݙیندا بھائی، ایویں ایویں گرمی زیادہ ہے۔ واقعی گرمی ہے، لیکن پاݨی تاں پیتا ہوسی۔ اے جیڑھا مجلس تے تینوں ماریا تاں کسے نے۔ میں اوندی شہادت پیا پڑھدا جینوں 9 لکھ مارے۔ جیڑھا 3 دن دا پیاسا ہے۔ جی بسم اللہ، میں نوکر، ڳل ختم۔ ماتمی عزادارو، مرتجز چکر کھڑا لیندے۔ تے اے ہے میدان دی حالت۔ خیام دی حالت کیا ہے؟ بس ویݨ شروع۔ اے تساں ڄاݨدے ہو، پردہ دار ماواں بھیݨاں، شام دے ویلے کجھ ٻچے ضد کردن، آہدن میں ابو نال سوݨا ہے۔ آہدن نا، تے او ٻچہ ضد جݙاں کر جاوے نا، تے وت او پیو آہدے اینوں رواؤ نہیں، اور مینوں دیو۔ اے ہݨے نیندر آویسی۔ جدوں نیندر آ جاوے، وت ایکوں چا کے اپݨی جگہ تے سٹے۔ جیڑھا ٻچہ پیو دے سینے تے سم ونڄے، اس کوں چا کے بھاویں مٹی تے سما چھوڑے، اوندا ذہن مطمئن ہوندے جو میں پیو دے سینے تے ستا۔ میں آہدا رہنداں، تیری زبان اسے واسطے بݨی ہے، مسجد وچ ٻول یا مجلس وچ ٻول، آخری بندے تک مینوں مولا دے ناں تے جواب ݙے۔ جݙݨ شبیر علیہ السلام ٹرن، بی بی کتھے ستی؟ جی بابا، بابے دا سینہ۔ تے جݙاں اکھ کھلی ہے، کیندا پچھیس؟ ایویں اکھ کھلی تے سڄے کھٻے ویکھ کے آہدی، اماں میرا بابا۔ بی بی آہدی، بابا لہہ ڳئی۔ بابا لہہ ڳئی۔ آواز آندی، اماں دعا کر۔ بی بی آہدی، کݙے ویندی؟ میں بابے دو ویندی۔ بی بی آہدی، کیویں ویسیں؟ گھوڑے نال گھوڑا ہے، تلوار نال تلوار ہے، نیزے نال نیزہ ہے۔ تریجھی دفعہ میری سیݨ دروازے توں کنڈ کر کے آہدی، اماں میں نہ ویندی، مینوں ہک ڳل دا جواب ݙے، 19 رمضان یاد آئی؟ تریہے بھیݨاں برقعے پا کے مسجد دے در تے کیوں ڳئیاں ہاوے؟ بی بی آہدی ہے، میݙے بابے نوں ضرب لڳی ہئی۔ ہکل مار کے آہدی، اماں فرق اتنا ہے، او امیر ہئی، اے غریب ہے۔ میݙے بابے کوں 9 لکھ پیا مریندا، آہدا بیٹھے مسلمانو، میݙیاں دھیاں رول۔ جی بابا، میں نوکر۔ شرما کے او بندہ رووے جیندا نقصان نہیں ہویا۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے ہو، میری سیݨ ہکل ماری، اماں فضہ میری دھی نوں لے ونڄ۔ جناب فضہ نال لا کے ٹر پئی ہے، خیام توں ٻہہ رہی ہے۔ بی بی فوجی دے کول آ کے آہدی ہے، بندۂ خدا، کتھائیں میرا بابا ݙٹھئی؟ ایہ آہدے، ݙسا توں کیندی دھی ہیں؟ بی بی آہدی ہے، میں حسین بادشاہ دی دھی ہاں۔ ایہ آہدے، میرے قریب ہو، میں تینوں بابا وکھاواں، میری اکھ اچ ہتھ پا تے میں تیکوں ݙساواں، تیرے جگر اچوں ہائے نہ نکلے، میں حسین دا ذاکر کیوں ہاں؟ بی بی قریب آئی ہے، ایہ آہدے، آ میں تینوں بابا وکھاواں۔ اس حرامی نے تیر چایا ہے، تیر کمان اچ پا کے بے غیرت نے گوݙی سٹی ہے، گوݙی سٹ کے تیر چھوڑا ہے، ہکل مار کے آہدے، جیکوں لڳا ہے، ایہو تیرا بابا ہے۔ اکھیں تے ہتھ ݙے کے آہدی ہے، حیا کر، دھیاں دے سامݨے نہیں مریندا۔ بی بی آہدی ہے، اڄ میں پتر ہوواں، او تیرے کول پچھاں میرے بابے نوں۔ آواز ݙے بھائی، کتھے سپیکر والا، آواز ودھا۔ جیں بندے دی نگاہ میرے پاسے، آواز ہکی ذات رہے، ودھا گھٹا نہیں۔ انتظار مکا ݙیواں۔ غیرت آلے، او ٻئے فوجی کول بی بی آئی، جیویں سارے کچھی آلے مومن سݨدے، اونویں پڑھاں، اونویں پڑھاں۔ اتھاں تاں جیویں پڑھو تساں سݨدے ہو، جیڑھے ساݙے علاقے دے لوگ ہن، او ادب تے زیادہ روندے ہن۔ بی بی قریب آئی ہے، اے جیڑھی روایت ہے تیرے ٻچیاں کوں یاد ہے۔ ہݨ جیویں کچھی آلے پڑھدن تے کچھی آلے سݨدن، میں اونویں پیا پڑھداں۔ بی بی قریب آئی ہے، اے آہدے، ݙسا کیندی دھی ہیں؟ بی بی آہدی ہے، شبیر علیہ السلام دی۔ جݙاں بی بی قریب آئی ہے، بے غیرت نے ہتھ بلند کیتے۔ جݙاں ہتھ تھلے آئے، بی بی جھڑ پئی ہے۔ بی بی آہدی ہے، مار تاں گھدئی، ہݨ ݙسا میݙا بابا کن ڳئے؟ بی بی آہدی ہے، ڳلیندی ودی ہاں، میکوں بابا نظر نہیں۔ نوکر بھائی، میں نوکر بھائی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جنہاں کوں میݙا پہلا جملہ یاد ہے۔ جیویں مرتجز چکر پیا لیندا ہئی، گھوڑے دے ویندی جاہ تے قدم رک ڳئے۔ امام دو ݙیکھ کے آہدے، تیر آپ جھل تے میں ویندا پیاں۔ جݙاں آکھے تیر آپ جھل تے ویندا پیاں، میݙا امام آہدے، تھک پئیں تاں چلا ونڄ۔ گھوڑا آہدے، تھکا کوئی نہ، میری مجبوری بݨ ڳئی ہے۔ امام آہدے، میرے توں وݙی مجبوری ہور کیا ہئی؟ میکوں چھوڑ کے ویندیں، میرے پتر بھرا بھتریجے کھس ڳئے۔ گھوڑا آہدے، میری وݙی مجبوری۔ میݙا امام آہدے، کیڑھی؟ گھوڑے زمین تے ٹکر ماری ہے، اپݨی زبان اچ آہدے، میں بھلداں یا دھی ٻاہر آ ڳئی۔ او چھوٹی بتول اے، بے غیرت لوک۔ جی بابا، میں نوکر، لکھ واری آکھاں، جی بسم اللہ، میں نوکر۔ مرتجز بی بی کول آئے، واڳاں ٹٹیاں ہوئیاں، زین ڈھلی ہوئی۔ بی بی آہدی ہے، ݙساؤ کتھے لہائی آئی؟ آ سئیں، میں تینوں بابا ملاواں۔ غیرت آلے، مرتجز راہ بݨیندا ویندے، بی بی پچھے روندی آندی ہے۔ پیو دے کول آ کے آہدی ہے، بابا، دھی دا سلام ہووی۔ آواز آندی ہے، بابا، میں کیوں آئی ہاں؟ میݙا امام آہدے، ݙس۔ آہدی ہے، بابا، خشک مٹی گھن آئی ہاں، تیمم کر کے پڑھ نماز، نبی پئے ݙیہدے۔ آہدی ہے، بابا، جیڑھی مٹی گھن آئی ہاں، اوندا بدلہ ݙے۔ امام آہدے، منگ میری دھی۔ پیو دو ویکھ کے آہدی ہے، بابا، دھیاں کوئی جائیداداں منگدی ہے؟ آہدی ہے، آخری واری مینوں سینے تے سما، وت میں مٹیاں تے سمݨے۔ او تیریاں بھیݨاں نوں تنگ نہ کریساں۔ مینوں جتھے جا ملی میں چپ کر کے، جیندا نقصان نہیں ہویا، ویݨ نہ کرے۔ جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے، جی بابا، میں نوکر۔ غیرت آلیو، میݙا امام آہدے، صبر کر، میں تیرا بستر بݨاواں۔ بستر ڄاݨدے ہو؟ بی بی the بستر ڄاݨدے ہو؟ بابے دا سینہ۔ امام آہدے، رک میں بستر بݨاواں۔ میݙے امام انج بستر بݨا، ایویں تیر چھکیندے ٻیٹھے۔ توں ہائے کر نہ کر، تیری مرضی۔ چوتھا تیر شبیر دو ہتھاں نال چھکے۔ دھی کنڈ کر کے آہدی ہے، نہ چھک تیر، میں ولی ویندی ہاں۔ او بابا، تیرے سینے تے سمݨ دی جا کوئی نہیں۔ میݙے امام نے دھی کوں جھولی چ ٻہائے۔ او بے غیرت ہے جیں دین دا کعبہ ڈھہائے۔ ہکل مار کے آہدے، حسین، دھی کوں توں ٹریندیں یا میں ٹوراں؟ میݙا امام آہدے، اماں فضہ، میݙی دھی کوں گھن ونڄ۔ جناب فضہ انج چا کے ٹر پئی ہے۔ غیرت آلیو، شبیر علیہ السلام نے سجدے سر رکھا ہے، معصومہ سئیں ٹری ہے۔ جناب فضہ چا کے ٹری ہے، آواز ݙے بھائی، ایویں چا کے ٹری ہے۔ ماتمی عزاداراں، جݙاں 17 قدماں تے ڳئی ہے، ایں بے غیرت نے بوسہ گاہ محمد دی پہلی بے ادبی کیتی ہے۔ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، جیویں ویندی پئی ہئی، جلدی نال ݙاݙی دے ڳل چوں ٻاہیں کڈھݨ لڳ ڳئی ہے۔ ہکل مار کے آہدی ہے، میکوں چھوڑ، میݙا بابا کلھا پیا مریندا ہے۔ ݙوجھا ویݨ کر کے آہدی ہے، توڑے پاݨی پلاؤ چا۔ تریجھا ویݨ کر کے آہدی ہے، ݙینہہ لاہݨ ݙیو۔ میکوں منبر دی قسم ہے، جݙاں ستویں ضرب چلی ہے، بی بی نے آ کے ݙوہیں ہتھ خنجر اچ پائن۔ بی بی آہدی ہے، مریندی ایں، میں پیو دے نال کھساں۔ بی بی آہدی ہے، کجے خنجر چلا، میݙا تاں ساہ وے۔ جی بابا، میں نوکر ہاں، ایں بے غیرت نے ہٹا چھوڑے۔ بی بی وت آ کے جھڑ پئی ہے، اس وت ہٹا چھوڑے۔ میں لفظ کوئی نہیں آکھݨا، میں اشارہ کرݨا ہے، تیݙا پتھر دا دل تاں کوئی نہیں۔ بی بی آ کے جھڑ پایا، ہݨ میݙی سیݨ نے چادر لہائی ہے، دریا دے پاسے ویکھ کے آہدی ہے، پیا ساہیاں کڈھ کڈھ، او قتل کریندے میݙے پیو کوں شمر کمینہ، ہر ضرب تے تیرا۔ رووو نہ، رووو نہ۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھے بس ختم آئی۔ جی بسم اللہ۔ میں کون ہوندا تیرا امتحان لوݨ والا؟ میری جرات ہی نہیں۔ بس مکیندا پیا بھائی۔ ضرباں چلدیاں رہیاں، بی بی آہدی رہی، شمر ہٹیندا رہیا ہے۔ میں وت وی آہداں، ست ضرباں تے رکی تاں نہیں۔ ضرباں چلدیاں رہیاں، بی بی آہدی رہی ہے، شمر ہٹیندا رہیا ہے۔ مینوں ݙیکھ تاں میں پڑھدا پیاں۔ آخری ضرب چلی ہے، قرآن دو ٹکڑے۔ ہݨ ٻول تے مینوں جواب ݙے ݙسا، شمر انج چاہے۔ جواب ݙیو، کیا انج چاہے؟ میکوں مولا دے پاک منبر دی قسم ہے، اس انداز دے نال ہی حرامی سر چایا ہے۔ معصومہ دے وال کھلے، کہیں ویلے سڄے، کہیں ویلے کھٻے، رو رو کے ودی آہدی ہے، ہتھ کڈھ میݙے پیو دیاں زلفاں چوں باشندہ قوم جفا کنڈ خالی۔ جی بابا، میں نوکر، میں لکھ واری آکھاں، جیڑھے بندے ویݨ کر کے روندے پئے، آخری ویݨ دے قریب آ ونڄاں۔ ضرباں چلدیاں رہیاں، بی بی آہدی رہی، ضرباں چل ڳئیاں، اے حرامی سر چا کے ٹر پئے۔ ماتمی عزادارو، بی بی نال ٹری ہے۔ مسائل پورا ہو ڳیا۔ اڳوں ساری رات وت جاڳݨ دے، کل سارا دن وت جاڳݨ دے، پرسوں رات ہی شام غریباں کتنے بجے مکسی۔ اتھے دو ویݨ سݨاوݨا چاہنا۔ مینوں مولا دے پاک منبر دی قسم، میری سیݨ کوں پتہ لڳ ڳیا جو ہݨ سر نہیں ملدا۔ ہݨ میری سیݨ سر کوں چھوڑ کے بابے دی لاش توں بھڄ پئی ہے۔ میکوں مولا دی قسم، دعا پیا کرینا، شالا کوئی پیو دھی کوں انج ڳل نہ لاوے، جیویں کریم کربلا رہے۔ اڄاں 17 قدماں تے دھی آئی، کریم کربلا بغیر سر دے ٻاہواں ودھائیاں، ٻاہواں ودھا کے رو رو کے آہدن، عاصم پا میرے سینے، تیکوں پیو دا سینہ ملݨا، ٻیا ہر کہیں ولݨے وطنا، میݙی دھی اڄڑی تیں ولݨا، جتھاں آکھنی پھپھی عاصم۔ ہݨ گھنو ذوالجناح آ ڳیا، ذوالجناح شبیر دا آ ڳیا۔ بس بھائی، بس بھائی، تھی رک ونڄو۔ جیڑھے بندے روندے پئے ہو، ذوالجناح دی برآمدگی۔ اچھا بابا، چلو میں ہک ویݨ ہور پڑھداں۔ ذوالجناح اڳے آسی؟ آسی؟ اچھا لے آؤ۔ ذوالجناح لے آؤ تے میں ہک ویݨ پڑھاں۔ پیر انتظار شاہ صاحب تے منبر حوالے کراں۔ بس اتھائیں رک جاؤ بھائی، اتھائیں رک جاؤ۔ سارے مومن، میرے پاسے ویکھ بھائی، میرے پاسے ویکھ۔ ساری مجلس میں پڑھی ہے تے تسی سݨی ہے۔ ہݨ میں تینوں مولا دا واسطہ ݙے کے پیا آہداں، میرے نال رل کے ایہا ڳل تسی سارے کرو۔ آکھو سوار کتھے ڳئی ہئی؟ جیڑھا نہیں میݙی بھیݨ کوں آکھے ٻاہر نہ آوے۔ جی بابا، میں نوکر، آخری ڳل سݨو، آخری ڳل سݨو، اقتدار مکیندا پیاں۔ مینوں مولا دی قسم ہے، شبیر دی شہادت دے بعد، شبیر دی شہادت دے بعد ݙو نیزے، ݙو نیزے ہوا اچ بلند ہن۔ میݙے کول پچھو انہاں نیزیاں دے اتے کیا ہئی؟ ہک نیزے تے ہئی شبیر دا سر، ٻئے نیزے تے ہئی بی بی the چادر۔ ہک نیزے تے ہئی شبیر دا۔ ہک نیزے تے ہئی شبیر دا سر، ٻئے نیزے تے ہئی بی بی the چادر، جیڑھی آہدی ہئی میں رل ڳئی۔